Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer des délicieuses croquettes de pommes de terre à la viande hachée. Une recette gourmande, facile et rapide. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر واحد الوصفة البطاطا معمرة اولا الكروكيت ديال البطاطا. وصفة سهلة ولذيذة، نتمنى تعجبكم. وبالنسبة للمكونات الحشوة بور لا غارنيتور غادي نحتاجو الكفتة لا فيوند هاشي، البصلة، لونيون، واحد الجزرة محكوكة، اون كاروت غابي، وعندي توابل لي زيبيس، الملح، لو سيل، توم بودرة، لاي اون بودر، الابزار، لو بوافغ، كركمة، لو كركمة، لو جينجومبر، سكنجبير، والكمون، لو كومين، وندي المعدنوس مع الزعتر، لو بيرسي et le thym، زيت الزيتون، l'huile d'olive. وبالنسبه للبطاطا عندي البطاطا مسلوقه كما كتشوفوا معايا. من الاحسن نسلقوها بالقشره ديالها باش ما تشربش الماء. de préférence de cuire les pommes de terre avec la peau pour ne pas absorber l'eau. جوج ديال البيضات، دو œufs، الملح والابزار والكوزه، لو سيل، لو بوافغ et la noix de muscade، فرماج محكوك، fromage râpé، وجوج معالق ديال الفرينه، دو كويير دو فارين. اول حاجه غادي نديروها غادي نحضروا لا بوري. je vais réduire les pommes de terre en purée. je rajoute les œufs، نضيف البيض للبطاطا، نضيف الملح، الابزار والكوزه. je rajoute le sel، le poivre، la noix de muscade، الفرماج، le fromage وفرينه et la farine. je mélange bien tous ces ingrédients. نخلط مزيان هاد المكونات كاملة. خديت منها واحد شويه باش ندير بها حشوه واحده اخرى. j'ai pris un petit peu pour une autre garniture. ودابا غادي نحضر الحشوه. في واحد المقله درت فيها زيت الزيتون. j'ai préparé la farce dans une poêle. j'ai mis l'huile d'olive، ضفت ليها البصله. je rajoute les oignons، خليها تشحر واحد شويه. نضيف الكفته. je rajoute la viande hachée، نضيف التوابل. je rajoute les épices، ملي تقرب الكفته طيب نضيف ليها الجزر. une fois la viande hachée est pré-cuite je rajoute les carottes. et je laisse cuire. بعد ما طيب لي الكفته غادي نطفي النار ونضيف المعدنوس والزعتر. ma farce est prête. j'éteins le feu. je rajoute le persil et le thym ونخليها تبرد مزيان. je laisse ma garniture refroidir. ودابا غادي نشكل لي كروكيت ديالي فوق سطح العمل. وضعت البلاستيك الغذائي وضعت عليه لا شابلور اولا الخبز المحمص، تقدروا تعوضوه بفرينه. sur le plan de travail j'ai mis le film alimentaire، à peu près une cuillère de la chapelure qui peut être remplacée par la farine. وضعت
تقريبا واحد المعلقة كبيرة ديال لا بوري ديال البطاطا. Sur la chapelure, j'ai mis une cuillère de la purée de pommes de terre. سطحتها بالأصبع ديالي. J'ai aplati un petit peu et je mis la farce. وضعت الحشوة ديالي وبالفيلم أليمونتير غادي نحاول نشكل واحد البودة. بالإبهام ديالي كندخل الحشوة لداخل وكنشكل البودة avec les bouts du film alimentaire. Je façonne des petits boudins avec les pouces. Je pousse un petit peu la farce à l'intérieur et je forme mon boudin. كما كتشوفوا معايا طريقة يعني سهلة ونستمر. بالنسبة للحشوة تقدروا تستعملوا الحشوة المفضلة عندكم بالدجاج أو بالثوم. وبالنسبة للخضار حتى هو تقدروا ديروا الخضرة اللي بغيتو، غير اختاروا الخضرة اللي ما كتطلقش الماء بحال الفلفلة أو البوارو. Pour les garnitures, vous pouvez utiliser le poulet ou bien le thon. Et pour les légumes, vous pouvez remplacer les carottes par le poireau ou bien les poivrons. وكما كتشوفوا معايا لي كروكيت ديالي وجدوا وكان هذا هو الشكل ديالهم. ودابا غادي ندوزو للشكل الثاني. لا بيوري اللي كنت خليت، خديت السلامي غادي نحمرو في واحد المقلاة فوق النار، يعني ماشي ضروري تقدروا تستغناو عليه. Pour la deuxième, les pommes de terre que j'avais mis de côté. Et dans une poêle, je vais passer le salami qui est facultatif pour le griller un petit peu. Il donne un super goût aux pommes de terre. بعد ما تحمر السلامي ديالي ضفتو لا بيور ديال البطاطا مع المعدنوس. J'ai coupé le salami en petits dés. Je l'ai rajouté à ma purée avec le persil. نخلطهم مزيان. Je mélange les trois ingrédients. خديت الفرماج اي نوع توفر عندكم وغادي نحاول نكون واحد الكرة ونضع فيها الفرماج في الداخل. Je vais essayer de former une boule. Je vais la garnir avec le fromage. Pour le fromage, vous utilisez n'importe lequel. وكنستمر حتى كنكمل الكمية اللي عندي. انا هنا خديت الفرماج ديال الساندويتشات مع الفرماج المحكوك. تقدروا تستعملوا الموتزاريلا. J'ai utilisé le fromage à sandwich et le fromage râpé. بعد ما ساليت دوزتهم في الشابلور. J'ai passé mes croquettes dans la chapelure. ومن بعد نقليهم في الحين اولا نحطهم في الثلاجة حتى نحتاج ليهم. Je peux les placer au frigo jusqu'au moment de servir. Sinon, je peux les frire de suite. وملي كنبغيو نتناولوهم في واحد المقلاة فوق النار وضعت فيها الزيت حتى يسخن مزيان. كما كتشوفوا معايا لي كروكيت كيخصهم يغطسوا مزيان في الزيت كيخصها تكون سخونه والعافيه كتكون يعني ما بين متوسطه ومجهده. ما تخلوهاش هاديه بزاف لان البطاطا غادي تشرب الزيت وغادي تفرتت فيها. Je plonge mes croquettes dans l'huile chaude sur un feu vif. Si vous laissez le feu doux, les croquettes vont absorber l'huile et c'est pas bon. وضعتهم في الورق النشاف. J'ai mis mes croquettes sur le papier absorbant. ومن بعد ما ساليت كنقدمهم بالصحة والراحة. كيجيو لذاذ بزاف ومقرمشين. Mes croquettes sont prêtes, super délicieuses. لي كروكيت اللي بسلامي محمر كيعطيهم واحد المذاق رائع وما تيبانوش نهائيا واش بالبطاطا.
ولي كروكيت اللي معمرين بالكفته كيجيو حتى هما لذاذ بزاف. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها. الا جربتوها ما تنساوش تردوا عليا الخبار. On se donne rendez-vous samedi إن شاء الله pour une nouvelle recette. نتلاقاو إن شاء الله نهار السبت مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.